السلام عليكم سي encore moi مازال ما فهمتوا علاش قلتي لي هكا اختي سي مونك دو ريسبي ولا دو راسيزم سي دو راسيزم لا لا عنصرية هادي ماشي حاشا الحمار عنصرية. على كل حال لا زيدي انت شوف لا فاصون كيفاش هدرت، قلت لك شكون باش نوريونتيك، قلت لي انت تاع لا ريسبسيون ما نقدرش نفهمك. Non, parce que j'ai eu des problèmes avant quand j'appelais la réception et c'est mon avocat qui m'a orienté vers vous. شوف مسيو، شوف يا نقول لك عدسة صباح ولا عشية، أنا نعيط لك عاد 7:30 صباح وأنا نعيط نقول لك عدسة، أنا عيط دو فوا لا ريسبسيون المونطرون غريسي، وحدة ما تعرفش تهدر عندها 3 سنين 3 زون وأنا نخدم، قالت لي نتايا الما سوجيستيمي، قالت لي أنت ما تعرفش تخدم بالانفورماتيك على حساب الهضرة تاعك. دوزيام فوا عيط دي موا ابري في رمضان قال لي واش ما فطرتش؟ سي كوا سيت انكومبيتونس مدام؟ ماشي انايا اللي كنت هنا مسيو، وهنا راك ستوندار. اي بروبوزي لي بروبوزي انا نقول لك لافوكا تاعي هو اللي بعثني عندكم بروبوزي. واش عندك اكزاكت باش نقدر انا نوريونتيك؟ البروبليم ديالك باش نشوف واش من سيرفيس نجوزك. يا اوكان بروبليم، انا ما عندي حتى بروبليم. صح. فهمني البروبليم تاعك. ما عندي حتى بروبليم، راني قلت لك. وكيفاه نجوز لك؟ ما انت لا كيف لا ريسيبسيون، ما انت لا كيف لا ريسيبسيون، واش عندك بي سي اورديناتور؟ ماكش نو يا مسيو راك في ستوندار. ستوندار اوكي زيدي. اكزاكت دوك انت واش عندك باش انا شكون نجوز لك هكاك برك؟ واش من سيرفيس نجوز لك؟ البروبليم اللي عندك l'ONDA c'est une organisation comme la SACEM en France, c'est ça? Ok. Bon, je suis un artiste. D'accord. Victime de discrimination. J'ai opéré depuis longtemps, j'ai écrit un livre, j'ai le manuscrit devant moi, il est là. J'ai pas pu le publier parce que j'ai pas les infrastructures de la bureaucratie bancaire. Pour publier un livre, il faut payer par PayPal, premièrement. Deuxièmement, je suis humoriste, je fais des blagues sous fond humour algérien. Troisièmement, je suis artiste, rastaman, je fais du reggae et du rap, je fais tout moi-même, je suis parolier, écrivain, je fais des clips art, je publie sur YouTube depuis longtemps, sauf que j'ai pas assez de vues. معليش ماشي مشكل، ما تقطعش. جوز لك لاسيستون تاع لو ديريكتور كونسيرني، اهضر معاه هي تفهم. سي مدام باش نقولها مدام ديريكت واسمها؟ معليش انا ما نقدرش نمد لك اسمها. اوكي با جوزها لك. j'ai une question برك، j'ai une question. Est-ce que pour mes droits d'auteur je dois protéger mon nom de famille ou la donner un nom d'artiste ou là parce que معليش انا دوك نجوزها لك هي توريونتيك خير مني، فاهمها اكزاكت. بارك الله فيك، ها الكلام زين، يا صح ميرسي. ما نفهمش انا حمار انا. Allô? Oui, allô? Oui, bonjour. Bonjour, oui. Salam alaikum. Alaikum salam. Oui. Voilà, j'ai déjà parlé avec je suis le cousin de Boilam Sansal. Tu connais Boilam Sansal? Boilam Sansal. C'est pas moi, c'est mon cousin. C'est une célébrité. Sansal. Voilà, c'est un écrivain. D'accord. Voilà, je veux protéger mes droits d'auteur et je suis schizophrène. C'est pour ça que je me suis énervé tout à l'heure auprès de Vous voulez protéger ses droits d'auteur? Je veux déclarer un patrimoine culturel en Algérie.
Si vous m'acceptez pas, m'orientez pas, je vais déclarer au Burkina Faso. S'il ne m'accepte pas, je vais déclarer à l'assassin. Monsieur. هضر معايا بالعقل، هذا وين هضرت معاك، هضر معايا كالمومون بالعقل وفهمني واش كاين. قول لي واش كاين، دوك الا هضرت مع لا ريسبسيون داوز فهمتها. فاسي لا ريسبسيون راك تعيط لا ديريكسيون جينيرال هضر معايا. C'est mon avocat qui m'a orienté à l'Office national des droits d'auteur, des droits voisins auprès de Boulorine et non pas auprès de Didouche Mourad. Il m'a mis le point sur les i. C'est pour ça que je me suis orienté vers vous. J'ai déjà eu des soucis, mais j'ai déjà parlé à la standardiste. Je suis victime de discrimination, madame. Oui. Écoutez, monsieur, هذا هي l'œuvre, le cousin تاعك هو بوعلام سنصار. Ouais. حبيت يبروتيجي لو كوزان تاعك، حبي يبروتيجي لي زوفر تاعو. ما يبروتيجي ما والو. Moi je suis un youtubeur, je suis un youtubeur artiste depuis naissance. Quand je suis né, il y avait un piano à la maison. Vous comprenez maintenant? Oui. Je suis musicien, humoriste et écrivain. Et sportif et les autres trucs, on ne va pas le dire. Je veux savoir, est-ce que je dois déclarer mon nom sans salle et lui déclarer les droits d'auteur comme on est de la famille d'artistes, ou bien je m'approprie comme j'ai déjà fait sur YouTube, je me suis approprié un petit nom d'artiste. J'ai des nom et prénom. Vous êtes d'Alger, انت من Alger. Non. وين راك؟ Voilà, je peux être à Alger n'importe quel moment. Je dois enregistrer sur une clé USB. شوف مسيو، انا دوك نوريونتيك vers le service des droits d'auteur droits voisins. هو يفهمك واش لازم كاع دير. بصح يفوز numéro s'il vous plaît, le numéro. هذوك نجوزهم لك منا. بصح يفوز بريزونتي هنايا على l'office، تجيب لي زوفر تاعك، تجيب واش عندك sous forme de vidéogramme. Exactement. Et sonogramme. Voilà. Sachant que j'ai déjà participé à la radio Beurre FM en France. J'ai déjà participé à Skyrock, sur le chat, sur Internet, et j'ai déjà échangé des conversations avec Gilles FM. Très bien. دركا واش دير، دوك ندوز لك لي droits d'auteur droits voisins، هضر معاهم ولازم برك تجي يفوز بريزونتي باش تجيب لي زوفر تاعك. عندنا فورمولا تعمرو. Il faut être présentable n'importe quoi. كيفاش؟ هذا اللي تجوزيو لي ستادير il faut être présentable ولا كيفاش هادي؟ كيفاش يفو être présentable؟ حتى هضر معاه في التليفون. C'est quoi son prénom et son nom ولا واش يكون هذا واش يخدم؟ ديكتور جينيرال. Non, directeur général ما يقدرش يهضر معاك. Attends, Service des droits d'auteur droits voisins. Service des droits d'auteur et des droits voisins. OK. Voilà. ما تقطعش، je vais vous passer. صح. Le bougnoul et le nombre de service. Oui, allô? Oui, désolé. Salam, oui. Oui, naam, monsieur. Azoul. OK. Bon, le service noble que vous proposez ou je propose, ou c'est quoi? Je veux, par exemple, ouvrir une nouvelle chaîne YouTube parce que j'en ai 3 déjà. D'accord. J'ai pas assez de vues par contre. Et récemment, ce matin, il y a 2 heures, j'ai fait un petit rap que je crois qu'il déchire. C'est un rap DZ algérien sur le lago algérois, mais il est importé de France, mentalité France. Tu vois ce que je veux dire?
Non, c'est personnel, madame, je ne peux pas vous dire. C'est pour ça que je vous demande, est-ce que je peux changer le nom ou déclarer sous le nom de mon cousin? J'espère que vous avez eu les informations à propos de moi. Encadrez-moi, voilà, encadrez-moi. حنا لا بروتيكسيون تندار تاع لي زوفغ اللي يدوزو في لاشين. لاشين تحب تحل شان باسمك ولا باسم اللي حبيت، هذيك حاجه واحده اخرى. كيفاش هذه؟ حنا ما عندناش مع يوتيوب si je vous donne par exemple mes 3 chaînes, une chaîne consacrée à l'humour, mentalité algérienne et un peu francophone pour vous savez, les amis, hein, ou une autre chaîne sous forme de musique rap et reggae et un peu une seule chanson de rail que je vais déclarer à madame l'épouse de Cheb Hasni, parce que j'ai vu sur une émission télévisée, elle a demandé que ceux qui plagient le Cheb Hasni, ils doivent déclarer ça, par exemple, et quelques musiques chabi, sauf que madame, soyons francs. Vous connaissez monsieur Boualem Sansal? Bon, moi, j'aime pas tomber dans le scandale. Voilà. واش حاب انت من الاخر؟ حاب تحل شان واحد اخرى قلت لي كاتريام شان؟ Non, je veux publier mon livre. Je veux publier mon livre. J'ai trouvé une librairie en ligne, mais il faut demander, par exemple, quand vous faites un service, être servicier, comment dirais-je, c'est-à-dire payer une librairie en ligne, sortir un petit bouquin, le publier, le mettre à missionner à la bibliothèque. La protection, نعطيك le dossier واش تجيب فيه. J'ai lu le site, comme est-ce que je vous demande de vos conseils, est-ce que je dois m'adhérer ou m'inscrire ou définitivement? Non, bien sûr, c'est le choix, mais je suis confus un peu. C'est normal. Je préfère تجيب le livre تاعك قبل ما تمدوه حتى l'éditeur ولا. Manuscrit, il est sous moi le manuscrit. J'ai écrit un petit livre, j'ai déjà publié pas publié, mais élaboré sur un site, mais il demande le paiement. J'ai aucune aide, ni familiale, ni amicale. C'est pour ça que je me retourne vers vous. C'est pas pour vous demander une aide financière, hacha. C'est pour, par exemple, m'orienter. حطيت le dossier تاعك، إلا حطيت le dossier تاعك تقدر دير demande, c'est normal. Dossier, il faut un vidéogramme. J'ai pas compris. Qu'est-ce que vous suggérez? Vidéogramme et sonogramme. Le dossier jamais حطيت في لوندا ولا حطيت؟ jamais. نعطيك le dossier واش فيه، تجيب extrait de naissance, 2 photos, photocopie تاع la carte nationale. Extrait de naissance. المانuscrit تاعك لو ليفر تاعك قبل ما تخرجو. عندك 2000 دينار، ومن بعد الا حبيت دير دوموند على لو ليفر يخرجوه لك تقدر دير لا دوموند. Ça je peux faire. سهلة، هذه حاجة سهلة. عندي خالتي في فرنسا il me faut juste une carte PCRA, une carte bancaire pour payer en ligne. Tu vois ce que je veux dire? Voilà, ça par exemple, ou كما سقسيت لا son standardiste, قلت لها voilà, أنا est-ce que je dois déclarer avec mon nom et prénom artiste ou bien mon nom familial? Voilà. Parce que Boualem Sansal, il est grand, il est professeur d'université en Suisse, en Allemagne, en Italie, il passe dans toutes les radios et télé en France, c'est une célébrité. Je ne peux pas scandaliser ma famille. Mais par contre, même, c'est divergent et c'est vice-versa. Même si je m'approprie un nom et un prénom d'artiste, j'ai des problèmes de sécurité. Parce que je suis rappeur, tu vois ce que je veux dire? Donc, c'est très bureaucratique, ok, là, خدمة. Bon, les artistes que j'ai déjà rencontrés en vrai, Reda City, ça تلاقيت به في بارباز كان ياكل جرانديتا في 2005. تلاقيت بريدا سيكا كان ريدا سيكا كان جاري شافني بلا جيتار قلت غاطاماني تو افيك لي دريدلوك لحيتهم دوك بساعة كبت عليه. بون جي ان ستيل غاطا شوي ان بو
كومون ديراش ما نقدرش نفهمك اختي والله ما نقدر نفهمك. معليش انا قلت لك ليسونس حنا لي دوا دوتور ودوسي قلت لك واش فيه. اكسري نيسونس 2 فوتو 2000 دينار. انا ولي فيديو فهميني في الفيديوغرام et sonogramme parce que انا je veux être un éditeur de son, je veux monter mon propre studio de musique parce que j'ai de la demande des artistes burkinabés. شوف جيب له دوسي تاعك. هذا اللي قلت عليه كي تجي لا بروسيدور اكيد با لا ميم اسمو كي تجي لهنا نزيدو نفهموك انت من وين نجيبها في الفلاش ديسك. وشنو نجيب فلاش ديسك في شي ام بي 3 ولا في شي فيديو ولا واش ندير؟ تجيب وشنو حب شنو في الفلاش ديسك؟ ما كيش فاهمه اختي. دوك انا عندي 200 فيديو كليب ارت نخدمهم نكتبهم جيديت جو ترافاي دون دي سيركونستانس غرافيسيم. حنا وعندي 200 هادو واش فيهم. قلت لك لي فيديو قلت لي ما نقدرش نقول لك. قلت لك عطيت لهم بين ثلاثه. باش نقول لك شوفي لي فيديو سي دي بلاك algérienne mentalité algérienne sous forme de clip art sur YouTube. J'ai aussi 200 autres vidéos de musique. تاعك هادوما تاعك دو شان يوتيوب. دو شان ماشي لي شان نهضر على لي فيديو اللي يجوزوا في لي شان. كل شان بارول خدمة ايديسيون سون مونتاج فيديو. داكور بارول ميوزيك هادو دي شونسون. بارول ميوزيك كلش. Les chansons 200 ou les blagues 200. هاد لي شونسون اسكو كلش 400. لي في ما عنديش لي في ولا اللي دات في دات 200. ما عندكش سي دي كوميرسياليزي وما عندكش باساج راديو تيلي ما عندك والو غير يوتيوب برك. Je les ai appelés les radios. Beurre FM, j'ai parlé avec Vanessa, confession intime ولا ما باليش psychologie. درت تجي لا فهم كونتاكتيهم فيسبوك ميسنجر تجي الموني. لا اسكو لوغنات ديالك جاز ماشي الغنى هذا ديالك. وين جاز في لا راديو ولا تيلي ولا اليو بوبليك؟ جامي جاز في الانترنت. هكذا في الانترنت يوتيوب. حنا شوف عندك دوكا تقدر تبروتيجي غير لي بارول برك. تحب تجيب لي بارول مكتوبين صح ما فهمتينيش. لا فيديوغرام لا سونوغرام سي اون فورم دام بي 3 ولا اون فورم دو ام بي 4. جو في تو دون لا كلي اس بي. جو ترافاي تو نوميريكمون. جيبها فلاش ديسك جوز لهنا مسيو نعطوك لي بولتان ديكلاراسيون لو دوسي واش فيه. ما نقدرش نفهمك هكذا باسكو حتى نشوف الاخر ديالك. شوفي خلاص ندير لك لي فيديو تاعي بصح عندي نيشان. شوفي دوك نفهمك نونتي بصح شوفي بالك يطيحوا نديروا لنا مشاكل. لا والله احنا ما نديروش مشاكل مسيو. واش مشاكل باسكو ديجا كي لافوكا تاعي اورينتاني عندكم سي كو جي دي دروا دونك je suis schizophrène a des besoins spécifiques à 80%. J'ai la carte et tout. هذا ما نقدرش. شوف مسيو شوف دير الخدمه تاعك كاع واش عندك جوج البلوغين عند مسيو. راني خادم عندي واحد 3 زون ولا 4 وانا نخدم كاع واش عندي. معليش راك خادم صح لازم تجيب لنا تعرفوا بيا بصح تجيب قبل الدوسي تاعك. حنا في اليوتيوب جيبوا في الفلاش ديسك. ما نروحوش اليوتيوب حنا لا ديكلاراسيون تندار من عند لوتور. انت اللي لازم تجيب الخدمه تاعك باش نستعرفوا بك لازم تكون ممبر ديجا ولا حطيت دوسي في لي بروف شغل لي بروف فوالا. ما نقدرش نمد لكم يوتيوب باسكو كاين لا فونكسيوناليتي في يوتيوب تقدر تيليشارجيو كاع لي دوني. صح ماشي حنا نتيليشارجيو مسيو انت اللي تجيب لنا الخدمه تاعك. il est conlaqué ريسبكتيف. انا ما نحبش الهيوميلياسيون. ما نحبش نطيح في الهيوميلياسيون. نتبعوا واش كاين في يوتيوب كاع واش كاين في ليشان واش كاين في لوتو هو اللي فوالا هكا فهمتيني لا شوفي دوك نعطيك لو ريزولتا ايغال سي دي ماتيماتيك. شوفي انا درت صباح il y a 2 heures une chanson que j'aime et que je veux rendre célèbre. C'est-à-dire هذه je veux la déclarer la chanson. وعندي une chanson de Cheb Hasni طال غيابك يا غزالي je veux la déclarer à madame بصح يقول لك ديكلاري لي دروا دوتور يهضر في لا تيلي. لا طال غيابك يا غزالي تاع شاب حسني واش درت فيها انت؟ طال غيابك نو سي جو ترافاي نيميريك. شوف عباك وشنو نيميريك تو نيميريك باغ بيسي باغ سمارت فون. هو انا نحب نفتح لي لوجيسيال تاع اوتوتون.
حنا مسيو شوف انا قلت لك واش دير الخدمه تاعك مازالكم في الانالوجيك. شوف مسيو دير الخدمه تاعك في فلاش ديسك يا اخي دوز البولوغين تاعك بعيد وين نتايا. مدام كاين 400 فيديو خدمهم كاع ونديكلاريهم كاع لازم حنا لا ديكلاراسيون لي بارول عاملين مرميين في لابوبال هذوك غير تاع الريجيستر هذاك سي ان ترافاي فينومينال سي شوكون مدام. طيب هاد الحوايج لازمين مسيو الدوسي تاعك لازم تحطو ماشي لازم كيما تحب صح باش تجي لوندا وتحب تحط لازم تجيب هذيك الخدمه تاعك صح. عاودي لي الدوسي دوك راني في البيرو راني نوضي كلش. عاودي لي الدوسي ايشي نيسونس دو فوتوكوبي تاع لاكارت بلا لا عندك دو فوتو ثلاثة فوتو deux photos genre comme je suis c'est pas fond blanc l'indication لا كيما حبيت فون بلون ولا d'identité نعم صح كملي. واش كتبت كاع اكسري نيسونس دو فوتو تاع لاكارت فوتوكوبي بيوميتريك كيما حبيت بيوميتريك ولا القديمه ولا البيرمي ولا جوج فوتوكوبي بيوميتريك ثاني كيف لا بيوميتريك جوج فوتوكوبي مامو سي ابيس لا جوز اوكي بيوميتريك فوالا سي تروا شوز سي تو لو فلاجيك ou les preuves les paroles ou les paroles ou c'est-à-dire la déclaration après que je fais cette procédure ça m'arrivera quoi ça, je serai épaté en quoi ça va me changer en quoi ça va me donner quoi comme droit comme privilège. شوف مسيو دي الدوسي اللي قلت لك عليه والبولور انت بعيد على بولور انت من وين؟ لا انا شوي فيكولي من وين بصح نتايا؟ وين نسكن ولا وين تسكن ماشي وين الدار؟ انا لافوكا تاعي البيرو تاعو جاي في شامون 9 9 لافوكا تاعك انت؟ انا نسكن بري دي لافوكا 9 بيرو في شامون 9 لا شامون سي مون فوازان سقسيتو وازار برك قال لي باسكو نتايا عندك ان كارت دو سكيزوفرين قال لي روح البولوغين اي نون با ما بريسيزي قال لي اي نون با دي دوش مرض اي ما بريسيزي دوز بولوغين مسيو وي زعما لاكي مليح باسكو كاين مليح لا ما كاش راسيزم رابوفوبي لا ما كاش لا الحمد لله c'est quoi c'est comme un supposition supposition عندهم يزدو يفهموك بيان بولوغين زعما بيان اونكادري منه ولا je dois en préparer ولا نصدم parce que j'ai reçu je rencontre un autre artiste كي تلحق البولوغين لوندا تاع البولوغين قولهم لي دروا دوتور يطلعوك وعلى بالي يديروا لي زيتيد في اللار واش يديروا لي زيتيد سور في الفن لي زيتيد في اللار باسكو شوي ارتيست على بالك يا اخي جيسبر يديروا لي زيتيد اون élaboration une introspection. الو معليش انا ماشي نسمع فيك خلاص قلت فهمنا جوز البولوغين يزيدو يفهموك بيان صح عندي سيت عندي بوين دي زاد كاين واحد لو بوين مازال ما فهمتو عندكم الا بغيت تفهميه قد يفهميه لي بالخف ومعليش خليك تخدم شوفي لو بوين سي كو اون دوموند ان باساج à la radio ou à la télé هذه كيفاش سي une deuxième étape ولا جو دوا الفا هذه شوف نتايا انت دوكا الا لي بارول تاعك عندك لا بروتيكسيون تاع لي بارول برك مي باش تولي مومبر معانا وكاع لازم لاتيستاسيون باساج فيها مينيموم دو تيتر. Qu'est-ce que vous me conseillez membre ou adhérent définitif؟ انا الا حاب تكونتيجي لي بارول باش ما يدوهم لكش تقدر دي كل شنو كل كاع الكلمات تاعك ديهم. وكي ديت لي بارول تاع شاب حسني جو دوا لوي ديكلاري كوا؟ ما ديرش لي بارول تاع شاب حسني دير الخدمه تاعك انت اللي خدمتها. حتى هي قالت لك ديكلاري ولي؟ شكون اللي قالت لك ديكلاري؟ مدام حسني. بصح هي اللي ديكلاري مرتو مدام شكرون. يا خلاص هي اللي ديكلاري هو اني فهمت
je déclare mon patrimoine artistique. هو حسب بكري يكون ديكلارا هو ديكلاراو له اللي كتبوا له هو شوفي واللي ما ديكلاراوهمش هي ديكلاريهم هي ولا وليدو لار تاعي فيه الضغط فيه لو كول فيه لو شوكون هذا مكان. Merci beaucoup, madame, et bonne journée à vous. Je vous remercie, merci pour votre service et pour votre bien gratitude et bonne journée à vous. Merci. Merci, monsieur Sahat.